I S P R ءِ ردا دوشی بلوچستان ءَ پاکستان فوج ءِ ہیلی کاپٹرے کپتگ، چرشی سبب ءَ شش فوجی کارندہ بیران بوتگ۔ ہیلی کاپٹر فلائنگ مشن ءِ نیام ءَ کپتگ۔ ویل ءَ دو پائلٹ ءَ ہوار ہیلی کاپٹر ءَ سواریں ششیں مردم بیران۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ فوجی ہیلی کاپٹر ویل ءِ سرا بژن درشان کتگ ءُ گوشتگ کہ شہید بوتگیں فوجی کارندہانی کہول ءِ غم ءَ برابر شریک ایں۔ تیوگیں راج شہیداں سوری سلام پیش کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ نیویارک ءَ میان استمانی راہشون ءُ جتائیں فورماں پاکستان ءِ موقف جوانیں وڑے ءَ پیش کتگ۔ جوانیں ٹیم ورک ءِ سبب ءَ اے درست ممکن جوڑ بوتگ۔ مریم اورنگزیب ءِ سرا پہر بندیں کہ آئی ءَ گوں صبر ءُ تحمل ءَ پی ٹی I ءِ پلہ مرزانی مقابلہ کتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان گوں ہندوستان ءَ ایمنی لوٹیت۔ پاکستان ءِ واستہ ہندوستان ءِ بازیں گامگیج قابل قبول نہ انت۔ ہندوستان ءَ مقبوضہ کشمیر ءِ ہڑوکی بستار یک نیمگی ءُ درقانونی درچ ءَ بدل کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل چہ وتی اگدہ ءَ دستکش بوتگ۔ اسحاق ڈار ہزانگ ءِ وزیر ءِ واستہ نامگپت کنگ بوتگ۔ لندن ءَ مسلم لیگ نون ءِ سروک میاں نواز شریف ءِ سروکی ءَ بوتگیں دیوان ءَ مفتاح اسماعیل ءَ وتی دستکشی پیش کتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران نیازی ءِ بیرگیری ءِ سیاست ءَ ملک تباہ کتگ۔ عمران خان ءَ گوستگیں 4 سال ءَ ابید ءِ دز ءُ دزی ءِ نعرے ءَ دگہ ہچ نہ کتگ۔ دروگیں مقدمہ جوڑ کنوک وتی انجام ءَ سر بوتگاں۔ ناروال اسپورٹس سٹی کیس ءَ کس ءَ ثبوت پیش کت نہ کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ شہباز شریف ءَ ہچ درقانونی کار نہ کتگ۔ آڈیو ثبوت ایشی ءِ تہا ہچ درقانونی کار کنگ نہ بوتگ، نہ کسی ءَ ناجائز فائدہ دیگ بوتگ۔ فارن فنڈنگ ءَ پاکستان ءِ وتواکی ءِ سودا جنگ بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سرکار ءَ سی پیک کالبند رول بیک کتگ۔ عمران خان ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ اسحاق ڈار ءَ گوست ءَ ملک ءِ معیشت گہتر کتگ، بائد ما آئی ءِ تجربہ ءَ چہ نف چست بکنیں۔ مزن وزیر ماڑی ءَ آڈیو لیک بوگ ءِ معاملہ اہم انت۔ ملک ءَ گوستگیں بازیں روچ ءَ یکشل ءَ ڈالر ءِ نہاد ءَ گیشی ءَ پد مروچی انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 2 کلدار 15 پیسہ ءِ کمی ءَ پد ڈالر 237 کلدار 50 پیسہ ءَ سر۔ دومی نیمگ ءَ اسٹاک ایکسچینج ءَ ہم بیپار ءِ مثبت رجحان برجاہ۔ بلوچستان ءِ دمگ نصیر آباد ءَ ہور ءُ ہار ءِ ہلاس بوگ ءَ یک ماہے ءَ گیش گوستگ، بلے نصیر آباد ءِ جاہمنندیں مہلوک ءِ پریشانی چہ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ ہچ کم نہ بوتگ۔ بازیں دمگاں انگت ءَ کاپ اوشتاتگ، چرشی سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند جنجالانی آماچ انت۔